روڪ جي روڪي سگهين هڏ کي سڏ ناهي. روڪ جي روڪي سگهين سڏ کي حد ناهي جي اهو ٽوڙي سگهين. آئون اهو آواز آهيان زندگي جو راز آهيان ٿو وڃان مان دور تائين تون انهي کي موڙ جي موڙي سگهين. وقت اهو درياء آهي روز شب پاڻي پاڻي وقت جو درياء آهي روز شب پاڻي رهيو آ پير پنهنجا کوڙ جي کوڙي سگهين. ڇا نه ڄاڻي ٿو ميان ڇا نه ڄاڻي ٿو ميان سج تنهنجي وس ناهي ڇا نه ڄاڻي ٿو ميان سج تنهنجي وس ناهي نا تاء تنهنجي وس ناهي واء تنهنجي وس ناهي سوچ جو ڦهلاء تنهنجي وس ناهي ڇو ته ڇو نه سمجهين ٿو اياڻا ڇو نه سمجهين ٿو اياڻا وري ٻڌايان ٿو ڇا نه ڄاڻين ٿو ميان سج تنهنجي وس نه آهي تاء تنهنجي وس نه آهي واء تنهنجي وس نه آهي سوچ جو ڦهلاء تنهنجي وس نه آهي ڇو نه سمجهين ٿو اياڻا معنيٰ چئي ٿو ان ڳالهه کي سمجهه. وقت جيڪو زندگي آ ها اهو ئي وقت تنهنجو موت آ وقت جيڪو زندگي آ ها اهو وقت تنهنجو موت آ تون انهيء کي ٽوڪ جي ٽوڪي سگهين روڪ جي روڪي سگهين روڪ جي روڪي سگهين اياز اياز کي سلام آ جنهن اوڏي مهل جي وڏين طاقتن کي اهو شعر چئي للڪاريو ته اسان وڏي عوام وڏي طاقت آ توهان ڪجهه به ناهيو. سڀني دوستن کي حفظ امان ۾ رکندو ۽ سڀني جي پيارن کي حفظ امان ۾ رکندو سڀ خوش رهو محبت ۾ رهو سدائين گڏ سبسڪرائب ۽ لائڪ ڪجو ضرور هي يوٽيوب چينل تي به رکندس پيج تي به انسٽاگرام تي به ٽڪ ٽاڪ تي به سڀني دوستن جي مهرباني ننڍڙي ڪوشش آ سو دوستن جو تعاون رهيو ته انشاء الله سٺيون شاعريون پيش ڪنداسين مهرباني دوستن جي.